शरीफ लाते हैं बहुत ही खूबसूरत आवाज़ के साथ हमारे छोटे भाई कारी अब्दुल मजीद। उनको दावत देता हूँ कि वो आएँ और आपके सामने अपनी खूबसूरत आवाज़ में तिलावत कलाम पाक फरमाएं। कारी अब्दुल मजीद साहब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल इंसानु मा गर्रक बिरब्बिकल करीम। الذي خلقك فسواك فعدلك في أي صورة في أي صورة ما شاء ركبك كلا كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. وإن عليكم لحافظين كراما كاتبين. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك
فعدلك في أي صورة. الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة. في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين. وما هم عنها بغائبين.
وما أدراك ما يوم الدين ثم أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم.